ݙے اللہ سئیاں، کھیر مل ونڄے سہی۔ ٻال بیمار ہن، انہاں کوں پلیسوں شودیاں کوں۔ بندے تاں نہیں لڳدے میکوں اساں وی ݙیوݨ والے۔ اللہ پاک اڄ سدھ کرے۔ السلام علیکم سئیں۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سئیں؟ طبیعت سبیعت ٹھیک ہے؟ الحمدللہ بشیر، توں سݨا، ٹھیک ہے؟ جی ہاں سئیں۔ خیر نال، کیویں چکر لائی ودے؟ میں سئیں چکر لائی ودا ہاں۔ ہاں۔ میݙے ذری ٻال ہن بیمار۔ اچھا۔ تے میں آکھے سئیں ونڄوں ذری کھیر گھنوں کوئی کلو کھن۔ اچھا۔ جی ہاں، 1 کلو سئیں کھیر میکوں ݙوا۔ کھیر تاں یار مجبوری ہے، کھیر اساں بھائی کنے دے مول کائنی وچیندے رہندے۔ ہاں سئیں، تساں ول ایں کرو، میری تنخواہ چوں پیسے کٹ گھنو، میکوں مجبوری ہے سئیں، میکوں ݙو چا کھیر۔ یار اساں کھیر ایویں عام بندے کنے دے، اساں کھیر کائنی ݙیندے، ساکوں مجبوری ہے، اساں کھیر ݙیندے کائنی سے خود۔ اساں کھیر کائنی ݙیندے رہندے۔ اچھا، میری تنخواہ چوں کٹ گھنو آ پیسے۔ نہ بھائی، اساں کھیر کائنی ݙیندے، بس، اساں کھیر ݙیندے کائنی سے۔ چلو سئیں، کوئی ڳالھ نہیں، تہاݙے نال ول اساں کریسوں سہی، سارے رل تے۔ ہاں بھئی گلو شیر، کالو۔ جی سئیں۔ کھیر ݙیندا پئیں؟ جی ہاں سئیں۔ چلو، چلو، جلدی کر، شاباش، ہمت کر یار، ہمت کر، ہمت کر۔ سر دی امان سئیں، ویلے نال ݙوہے گھنوں۔ ہاں، ہاں، جلدی ݙوہ گھن ذرا ہݨ۔ میں کول اندر ٻدھݨا ہی ہے نا سئیں۔ ہاں، جلدی کر، جلدی کر یار، کھیر اڄ ضرورت ہے ڈھیر سارا، کہ کھیر تھوڑا ہوندے، کھیر ڈھیر ݙدھا کر۔ اڳے سئیں وچھے دا جیڑھا حصہ ہوندے، میں خود پینا جا۔ مالک ہن کائنا، میں ادھا کھیر کڈھ تے رکھیا واں۔ کوئی ݙیدھا تے نہیں ودا۔ چلو، چلو، کوئی کائنا ݙیدھا ودا۔ ہے کائنا مالا۔ مالک تاں ہن کائنا، تے مالا پا گھنوں۔ پتہ ودا ہی ہووے۔ چلو بس کم کوں چھک تے رکھدے آئیں۔ نکے نکے ٻال ہن، بکھ مردے پئن۔ کم رکھݨے۔ مالک تاں ہن کائنا۔ میں آدھاں سارا ونڄݨ ݙے، ادھا شدھا نہیں چیندے۔ چیسوں تاں سارا چیسوں۔ ہتھوں منگے سے پا نہیں ݙتا۔ اڄ ول کیویں 6 کلو والی بالٹی ویندی پئی ہے۔ پر او جوان دا پتر ٻیٹھا ہی ہووے، کھیر کے ٻیا نہ چا تے بھڄ ونڄے۔ کھیر ہی وٹیندا پئے سارا تے۔ مالک ݙیکھسی، کھیسی، ایݙو کیݙو ٻیٹھا پئے۔ مزے مزے کھیر میں منگݨ جو ڳیا ہم، اڄ مزے ایں تھی ڳئن۔ میں منگݨ ڳیا تے میکوں کھیر نہیں ݙتا۔ ݙیکھو میں ول رڄ جاڑے تاں دھک ݙیوائی ٻیٹھا ہاں۔ زور دا۔ پیسیاں نال نہیں ݙتا، ہݨ ول مفت جو رڄ چیسوں۔ سا ٹھوک تے رکھیں، کوئی آ نہ ونڄے، ٹھوک تے رکھ۔ اے کالوا یار، کھیر اپݨا گھٹدا ویندے، کیا مسئلہ ہے؟ ایسے سردی ہے تے ڈھانڈے سکدے ویندے۔ اچھا۔ جی ہاں۔ او یار، کھیر تاں روز روز گھٹدا ویندے، ݙیکھے نا، ایہو کجھ کھیر ہے۔ یار، کھیر خیر ہے، اتنا گھٹ ڳئے، ہم لوگ یکدم اپݨا 2 کلو، 3 کلو یکدم کھیر گھٹ ڳئے۔ اتنے تے سردی آئی تے کھیر گھٹ ڳئے۔ اچھا۔ چلو۔ اپݨے مزے تھی ڳئے، آپاں کوں کلو نہیں۔ 5 کلو کھیر، آپاں کوں کلو نہیں کلو مول نہیں ݙیندا۔ نکے تاں جو آکھے، آپاں آکھے نکے نکے ساݙے ٻال ہن، تاں سب ݙیو چا کو نہ دے کو۔ ول ہݨ تاں چا ہݨ تاں مزے ہن۔ ادھا میں چا ویساں۔ السلام علیکم۔ او وعلیکم السلام بھتریجا، کیا حال ہے؟ سئیں؟ ٹھیک ٹھاک ودے؟ فٹ وے؟ الحمدللہ سارا کجھ ٹھیک ہے۔ تے یار کھیر جیڑھا نا اپݨا گھٹ تھی ڳئے، سمجھ نہیں آندی، پتہ نہیں منجھی آدھن سے لیاریاں ساݙیاں نا اپݨے سک ڳئین تے کھیر یار گھٹ تھی ڳئے۔ کیوں جیویں سک ڳئین؟ کوئی سمجھ نہیں آندی، ایہو تاں پتہ کرے ہاں یار۔ کرے نے سے ہݨ پتہ آپاں کرنے۔ پتہ کرے ہاں۔ کھیر سئیں گھٹ تھیندا ویندے، اڄ ݙیدھے کتھے کھیر ویندا پئے، چوری تھیندا پیا۔ ادھا سینٹر تے ݙے چا، پر رات ہوٹل تے روٹی کھاوݨ ویسے۔ اچھا، ہݨ میکوں پتہ لڳ ڳیا۔ ہاں، ݙس نا۔ ڳالھ تاں سݨ۔ ایں کیتے جیڑھا چکر ساݙا اے ہے نا۔ ہاں۔ میاں، ایں کھیر ݙتا نا۔ اچھا۔ تے نال ہی تے اسیں ہی واسطے اساں اے کم کیتے۔ اچھا۔ والا ٹھیک ہے۔ آپاں ہݨ ایویں کروں، آپاں اوندے کول وینے صاحب کول۔ سئیں، آپاں تہاݙی ڳالھ منے نے، چلدے آپاں کٹھے۔ آپاں چلدے انہاں کوں آہدے پئے اساں تہاݙے کولوں چھٹی کرینے، تساں چھٹی کرینے۔ غریباں نال ظلم کرینے۔ ظلم کرے۔ چلو سئیں ٹھیک ہے، میں ویندا پیاں، کھیر میکوں ݙیو چا۔ کون ہے؟ توں ݙتی آ، کون آ ونڈے سنا والا۔ تساں ہݨ کھیر نہیں ݙتے نا، میں ہݨ ویندا پیا، ݙیکھو۔ ونڈیسوں، جلدی آویں۔ چل۔ آج سئیں میں چور پکڑ آیا۔ اچھا۔ جی ہاں۔ اچھا۔ آؤ چلوں ݙیکھ آؤں۔ ہتھ آ ڳئے چور؟ جی ہاں سئیں، لڑدے ٻیٹھے ہن۔ اچھا۔ چلو یار، میں آکھا یار، کھیر مسئلہ بݨ ڳئے۔ جی ہاں سئیں۔ میں آکھا یار، کھیر میرے نال کھٹ ڳئے تے۔ میݙے نکے نکے میݙے ٻال ہن۔ میݙے تیرے کول ٻال ڈھیر ہن۔ چلو ول ادھا گھر ݙیسوں، ادھا ٻال سینٹر تے ݙیسوں۔ آپ کیا کریسوں؟ اوئے، کیا ٻیٹھے کریندے وے؟ ݙٹھے وے سئیں، اے چور ویندے پئے۔ او پکڑو انہاں کوں، پکڑو۔